السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءِ تہا۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں استاد خیر جان باکری ءِ 25می نمبر کیسٹ ءِ پنچ ٹاپ تریں سوتانی سرا کہ آئی ٹاپ تریں سوت کجام آں۔ 21 سوت ٹوٹل استاد ءَ اے کیسٹ ءِ تہا گوشتہ۔ اے کیسٹ ندریں پہ استاد امجد رحیم ءِ نام ءَ، 25می البم ءُ وشمل ءِ پروڈکشن نیمگا چہ ریلیز بوتہ۔ اشی ما ٹاپ فائیو سانگز آں، ٹاپ پنچ سوتانی سرا گپ جنیں اور پنچیں سوتاں شما دیما پلے ہم کنیں۔ درستاں چہ گیشتر آ سوت گوشدارگ بوتگیں 21یں سوتانی تہا۔ گلیں چاروکاں، بیا رویں وتی ویڈیو ءَ دیما بریں اور ٹاپ پنچمی سرا کجام سوتیں آ سوتا شما دیما پلے کنیں اور کئی سوتیں چکا مردماں گوش داشتہ، درستاں شمارا تفصیل گوما گوشیں۔ شما ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری بکنیں، پرچا کہ آخر تک مئے ہمراہداری بکنیں اور شما بزانیں کہ ٹاپ پانچ سانگ کجام اور شمارا اے کیسٹ ءِ سرا کجام سوت دوست بی۔ بیائیں رویں گڑا وتی ویڈیو ءِ نیمگا۔ گلیں چاروکاں، پنچمی نمبر سرا خیر جان باکری ءِ جند ءِ پربستگیں شعر دوشی ما وپتگوں واب دیستا۔ گلیں چاروکاں، اے شعر ءَ ما شما دیما پلے کنیں سوتا، بلے اے سوتا پلے کنگا ساری ما شمارا گوشیں کہ اشی ءَ چکا ویوز گپتا۔ گلیں چاروکاں، اشی ءَ گپتگ 23,000 مردم ءَ اے سوت گوش داشتا اور اے سوت ما پنچمی۔ چارمی نمبر سرا سوت جو چلتگ آ جاسم عظیم ئیگیں، آئی ءَ چکا ویوز گپتا، چکا مردم گوش داشتا، آئی ءَ ما شمارا رندا گوشیں، بلے شروعات ءَ سوت ءِ سربولاں پلے کنیں، گوشداراں کنیں اور مئے ہمراہداری ءَ ویڈیو ءِ آخر تک الم بکنیں۔ جاسم، او جاسم، اے مرچی چوچک کجا من دیما نیاگا ایں؟ نئے تی چک چوچک ءَ دتی دیما، چوچک ءَ دتی کار کتا مئے کرا، ما چون کتا مرچی چوچک؟ کدی آپا ریچی، کدی درنگا دی، پسے کایاں دور داں، ما چوچک منی زہریں، او زہریں شپ زمستانی۔ اللہ چوچک منی زہریں، او زہریں شپ زمستانی۔ اللہ زیمل۔ گلیں چاروکاں، اے سوت ءَ ٹوٹل مردماں گوش داشتہ، 40,000 مردماں اے سوت گوش داشتہ۔ اے ردا اے 21می سوتانی توکا چارمی نمبر ءِ سرا جاسم عظیم ءِ سوت بوتہ۔ گلیں چاروکاں، سیمی سوت کجام سوتیں؟ بیائیں پلے کنیں چارنی اور رندا ما شمارا گوشیں۔ سیمی نمبر ءَ اے سوت کہ اے امجد رحیم ءِ پربستگیں سوت ءَ، اشی ءَ ٹوٹل 86,000 مردماں گوش داشتگ اور اے ردا سیمی نمبر ءِ سرا ایر بوتہ۔ گلیں چاروکاں، نوں بیا رویں دومی نمبر ءِ سرا کجام سوتیں اور کجام شاعر ئیگیں۔ بیائیں سوتا کمو گوشداریں، سوتا چہ پد ما شمارا گوشیں کہ آئی ءَ دومی نمبر ءِ سرا چکا مردماں گوش داشتگ۔ بیا رویں سوتا ءَ برے پلے کنیں۔ تو کہ در ملک شتے مارا پریشان کو ہے، تو کہ در ملک شتے مارا پریشان کو ہے، کمل تئی دروگی محبت منا گار کو، بانک تئی دروگی محبت منا گار کو۔ گلیں چاروکاں، اے سوت ءِ شاعر ات امان آزات۔ اے سوت، اے سوتانی رڑا دومی نمبر ءَ ات کہ ایشی ءَ درستاں چہ گیشتر بزاں 124,000 مردماں گوش داشتگ ءَ اے سوت تو کہ در ملک ءَ روئے۔ گلیں چاروکاں، ہمیش ات امان آزات ءِ سوت کہ دو نمبر ءَ ات۔ نوں ما رویں یکمی نمبر ءِ سوت ءِ سرا کہ خیر جان باکری ءِ 25می نمبر ءِ درستاں چہ گیشتر یک نمبر ءِ سرا کجام سوت گوش دارگ بوتہ اور چکا مردماں گوش داشتہ۔ بیا رویں برے پلے کنیں، پلے ءَ چہ بعد گڑا شمارا گوشیں کہ چکا مردماں گوش داشتگ۔ بیا رویں سوت ءِ نیمگا۔ واہ، واہ، واہ۔ چاروکاں، درستاں چہ گیشتر ہمے سوت ءَ کہ واہ، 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 میریں بلوچاں، اے سوت ءِ شاعر انت امجد رحیم۔ اے درستاں چہ گیشتر 460,000 مردماں گوش داشتگ و 3,900 مردماں اے سوت ءَ را لائک کتہ۔ اے وڑا اے 25می نمبر ءِ خیر جان باکری ءِ مشہور تریں سوت ہمے سوت ءَ کہ درستاں چہ گیشتر 460,000 مردماں گوش داشتگ۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو۔ امید کناں شمارا دوست بوت۔ دیمترا ہم ما ہمے وڑیں جوان جوانیں ویڈیو شما واسطہ کاریں۔ بس شما مئے چینل ءَ سبسکرائب بکنیں، پرچا کہ شما مارا سپورٹ کنیں، گڑا ما کار کت کنیں۔ بغیر شمئے سپورٹاں ما ہچ نئیں۔ پلیں چاروکاں، اگر شمارا ویڈیو دوست بوت، لائک کنگا بے حال مبیں، شیئر بکنیں، سبسکرائب بکنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں۔ وشیاں نود شما سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹا باتیں۔